سڀ کان پهرين حمد و ثنا ان رب العالمين جي آ، جنهن پوري ڪائنات کي جڳمڳائي روشن ڪيو آ. خير الدنيا والآخرة في حرفين، دنيا ۽ آخرت جون ڀلايون ٻن حرفن ۾ بند آهن، ان يعرف معبوده ويعبده، هڪ ته پنهنجي بندا پنهنجي رب کي سڃاڻ، ويعبده، ان جي تعارف کان پوء زندگي ڀر ان جي عبادت ڪر. حتي يأتيک اليقين، عبادت ڪر پنهنجي رب جي تان جو تو تي موت اچي. مسلمانو! الله کي سڃاڻڻ جي لاء هڪ ته الله جو قرآن آ، جنهن قرآن الله جو تعارف ڪرايو، ٻيو الله جي پهچان نبي محمد عربي فرمائي، ٽيو ڪائنات جو ذرو ذرو چمڪي دمڪي رعنائي آشنائي پنهنجي خصلت ۽ گڻ سان ٻڌائي رهيو آ ڪائنات جو هر هر ذرو ته مون کي پيدا ڪرڻ وارو چمڪ ڏيڻ وارو ضرور الله آهي انهي جي ڪري ڪنهن چيو يا الله هم ني تجهي جانا هي فقط تيري عطا سي سورج ڪي اجالي سي فضائون سي خلا سي چاند اور ستارون ڪي چمڪ اور ضيا سي جنگل ڪي خاموشي سي پهاڙون ڪي عنا سي پر هول سمندر سي پر اسرار گهٽا سي بجلي ڪي چمڪني سي ڪڙڪني ڪي صدا سي مٽي ڪي خزانون سي اناجون سي غذا سي برسات سي طوفان سي پاني سي هوا سي هم ني تجهي جانا هي فقط تيري عطا سي. ڏاڍيان چئو سبحان الله. ٿورو ننڊ ۾ به سبحان الله چئي ڇڏيو ثواب ملندو. بلند آواز سان چئو سبحان الله. مسلمانو توجه ڪجو الله رب العالمين لا ريب ڪتاب قرآن مجيد ۾ احڪامن ۾ هڪڙو حڪم فرمايو. او نوشهرو فيروز جا غيور مسلمانو! قرآن فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم حافظوا علي الصلوات والصلاة الوسطيٰ وقوموا لله قانتين. ڏاڍيان چئو سبحان الله. سڄو ڏينهن قرآن پڙهڻ ته وڏو مزو آ پر رات جو قرآن پڙهڻ وڌيڪ مزو آ. نعري تڪبير، شان مصطفيٰ، عظمت قرآن، شان قرآن، نعري تڪبير. مسلمانو ڪلمي وارؤ! قرآن فرمائي ٿو، حافظوا علي الصلوات والصلاة الوسطيٰ وقوموا لله قانتين. پنهنجي نمازن جي حفاظت ڪيو پر وچ واري نماز جي وڌيڪ پارت ڪئي وئي. قانتين جو درجو ملندو الله جي دربار ۾ سجدن سان. جڏهن ٻانهو الله جي حضور اچي سجدي ۾ چوندو يا الله مان ادنيٰ تون اعليٰ، مان زير تون زبر، مان ته عابد آهيان تون معبود آن، مان خاڪي آهيان تون باقي آن، اي رب ڪائنات مان عاجز ٻانهو آهيان تون ته بادشاهه ۽ ڌڻي آن. جڏهن الله جي دربار ۾ انسان عاجزي انڪساري سان جڏهن نماز پڙهندو آ تڏهن الله جي ويجهو ٿيندو ويندو آ، الله جو مقرب ٻانهو بڻجي ويندو آ. تان جو. الله فرمائي ٿو ايترو ٻانهو قريب ڪندو آهيان، ايترو قريب ٿي ويندو آ، ايترو قريب ٿي ويندو آ جو ان جو هٿ مان بڻجي ويندو آهيان، ان جي نظر مان بڻجي ويندو آهيان، هو جيئن سوچيندو آ مان ڪندو ويندو آهيان، ڇو جو منهنجي ٻانهي سان پيار وڌيڪ تڏهن ٿيندو آ جڏهن پنهنجو مٿو عزت وارو زمين تي رکي منهنجي دربار ۾ نماز پڙهڻ فرمائيندو آ.